مشاهدي قناة باستارز، أسعد الله أوقاتكم أينما كنتم. كشفت نجمة السوشيال ميديا نوميديا لزول عن تصور شكلها المستقبلي عند دخولها سن الستينيات. حيلي وكل غا بونا جارسي فرنسي دكا وحيلي وكل غا بوي ذا ينعث غيلي تادي السني بوش تنش طض بوش تنش ديكرن فلام ديكرن فلام هذاك مين غن ايليش دليلة ما توليش غير روح فينا مان زيشاني تاغشني خدمتي على البوليك 15 مليون دفو ترى كتجام داين غري غري سيدايان بارطا ميس ناكلي شويه ما حياتي صغرني مغلط تمقال شويه سيدنا ينيد لاكسون كابين على بلاصه. اثنا يلينا غيكفو الزمان يكفو الوقت كلشي يعدى حويلي فيها الشيبي فيها الشيبي ويلها هيا فهمت انت راه كني لاني دار العجز تسمن سيام كنا مثيزي عام كنا مثيزي الشهي هواية مع الخدمة غير نبغي ثلاثة أداش هاد السب هاد السفاغة دونتي لا دونتي بوه أنا هاد السفاغة غا شوف غنفديه. Bébé, ma grand-mère, الله يرحمها, enfin toutes mes grand-mères avaient cet accent-là, donc je ne pourrais jamais le perdre. C'est un personnage que j'adore utiliser parce que c'est un personnage qui n'a pas vraiment de limite. Niès. عندهم بزاف تاع بكري بزاف خلي واحد الميديا c'est vulgaire de faire un doigt comme ça, je dis mais ma grand-mère le faisait. لعرض إعلاناتكم على باقة باستارز تواصلوا معنا عبر البريد الإلكتروني وتطبيق الانستغرام، وتشجيعا لنا اضغطوا على زر الإعجاب واشتركوا في باستارز على مواقع التواصل الاجتماعي فيسبوك، تيك توك، انستغرام.